fast food, الوجبات السريعة. برجر، pizza, بيتزا، French fries, بطاطس مقلية، hot dog, نقائق، sandwich, شطيرة، cheese, جبن، sauce, صلصة، juice, عصير، drink, مشروب غازي، salad. سلطة. I don't like fast food. أنا لا أحب الوجبات السريعة. This burger is delicious. هذا البرجر لذيذ. Let's eat pizza today. هيا نأكل بيتزا اليوم. Do you want a sandwich? هل تريد شطيرة؟ The fries are very hot. البطاطس المقلية ساخنة جدا. Please add some cheese. من فضلك أضف بعض الجبن. إلى اللقاء.